مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الحمد لله الذي جعل العربية لغة القرآن وجعل نبيه صلى الله عليه وسلم صاحب البلاغة والبيان وجعلنا من المتكلمين بهذا اللسان. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال. صدق الله العظيم. رئيس الحكمة المحقق وأساتذة البررة والعلماء وحملة القرآن وزملاء الكرماء، كنا منهمكين في الأمور الدراسية من المطالعة والمذاكرات بعد صلاة العشاء في المسجد المدني، إذ طلع علينا مدير مدرستنا الحافظ محمد ساجد الإشاعة حفظه الله ورعاه بالخبر السار والنبع السعيد. أخبرنا بغاية من الفرح والسرور أن المدرسة دعوة الحق الواقعة بمسجد النذيرية بمنطقة رونقابات بمدينة مالغمز، التي أنارت مصابيح التعليم القرآني في مختلف الحي من مالغمز، ستعقد حفلة لترحيب الخريجين من هذه المدرسة دعوة الحق ولمظاهرة قراءة القرآن الكريم ومدح النبي صلى الله عليه وسلم. أردت في ذلك الوقت أن أساهم في هذه الحفلة وألقي فيها الانطباعات التي تجول في صدري من أمور المدرسة دعوة الحق التي هو حظنا السعيد. أيها السعادة، فاسمعوا. هذه المدرسة دعوة الحق التي أسسها فضيلة الشيخ الحافظ محمد ساجد الإشاعة وأصحابه حفظهم الله ورعاهم، تشهد بجهود مؤسسها فكرا علميا وازدهارا بالغا في وقت قليل حتى صارت مدرسة تضرب بالمثل في هذه المدينة كلها، وبلغ عدد الطلاب إلى 20 و300 و2000، وعدد الأساتذة إلى 70، وعدد الصفوف إلى 100، وقد تخرج أكثر من 100 حملة القرآن ويقومون بخدمة العلم والدين في المناطق المختلفة. وهناك عدة من المراحل التعليمية، منها قسم من الدينيات وقسم خاص لتحفيظ القرآن الكريم له دور كبير في مجال المسابقات والتراويح، وقسم أهم لتعليم المنهج النظامي وفقا لمنهج دار العلوم ديوبند له كمال العناية بالقواعد العربية والنحوية والصرفية كما شاهدتم الآن. والشيء الذي يعجبني كثيرا أثناء التعلم هو جهد الأساتذة وعناية المدير، فجزاهم الله خيرا وأحسن الجزاء. وأخيرا أدعو الله تعالى أن يحفظ هذه المدرسة من كل شر ومكر ويقدر لها كل خير ويجري خيرها إلى يوم القيامة، آمين يا رب العالمين. وألتمس من الأخ حبيب الرحمن أن يقدم أمامكم نبذة ما ألقيت باللغة الأردية، فليتفضل مشكورا. इसके बाद हाफिज पेश किए हाफिज अब्दुल रहमान उसकी तर्जुमानी करेंगे आप लोगों के साथ। الحمد لله الذي جعل العربية لغة القرآن وجعل نبيه صلى الله عليه وسلم صاحب
الله الرحمن الرحيم له دعوة الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال. صدق الله العظيم. صدر محترم مکرم اساتذہ کرام، علماء کرام اور میرے عزیز ساتھیوں، رفیق محترم حافظ ذیشان انجم صاحب نے اپنے عربی تاثرات کا خلاصہ پیش کرنے کا مکلف بنایا. امتثال امر میں حاضر ہوں. انہوں نے فرمایا کہ گزشتہ ہفتہ ہم عشاء کے بعد مدنی مسجد میں تکرار و مطالعہ میں مشغول تھے کہ ناظم مدرسہ حاضہ حضرت الاستاذ حافظ محمد ساجد صاحب اشاعتی حفظہ اللہ و رعاہ کی تشریف آوری ہوئی اور یہ خوشخبری موصول ہوئی کہ مدرسہ دعوت الحق اپنے فرزندان کو کچھ وقت اپنے آغوش میں دیکھنا چاہتا ہے اور اسی ضمن میں مذاکرے کریں بنات النبی صلی اللہ علیہ وسلم اور کچھ تعلیمی کارکردگی پیش ہوگی. اسی وقت دل میں یہ خیال پیدا ہوا تھا کہ مدرسہ دعوت الحق اپنے دیگر تعلیمی شعبوں کے معیار میں تو مشہور ہے ہی، لیکن شعبہ عالمیت میں اپنی خوش قسمتی سے جن خوبیوں سے میں فیضیاب ہو رہا ہوں اس پر اپنا کچھ تاثر ظاہر کروں. محترم حاضرین، قلیل مدت میں اس مدینہ العلم میں مدرسہ دعوت الحق نے جو ترقی کا عروج حاصل کیا ہے یہ اپنے بانی اور ذمہ داران مدرسے کی علمی فکر اور اخلاص کی گواہی ہے. مختصر سے عرصے میں طلبہ کی تعداد 2333، اساتذہ کرام کی تعداد 70، کلاسوں کی تعداد 100 اور اسی طرح فارغ حفاظ کی تعداد 103 تک پہنچ چکی ہے. اور اگر تعلیمی شعبوں کی بات کی جائے تو ایک تعلیمی شعبہ دینیات کا ہے تو دوسرا تعلیمی شعبہ تحفیظ القرآن کا ہے، جس کا شہر بھر میں مسابقات میں پوزیشن حاصل کرنے اور مضبوط اور پختہ کلامی سنانے والے حفاظ پیش کرنے کا ایک بڑا کردار ہے. اور تیسرا بہت ہی اہم تعلیمی شعبہ درس نظامی کا ہے جو دارالعلوم دیوبند کے نصاب تعلیم پر مشتمل ہے. خاص طور پر قواعد عربیہ، نحو و صرف پر ایسی محنت کرائی جاتی ہے کہ طلبہ کے اندر فہم قرآن اور فہم حدیث کی صلاحیت پیدا ہو جاتی ہے، تراکیب نحویہ کا ملاکہ حاصل ہو جاتا ہے. اسی طرح عربی بول چال پر بھی محنت ہے جیسا کہ آپ حضرات نے ابھی مشاہدہ کیا. آخر میں دعا ہے کہ اللہ رب العزت مدرسے کی ہر شر و مکر سے حفاظت فرمائے اور بانی